राजू वैसो नॉन इको जॉइन क्यूरी तर राजम यो दो टेबल जोड़म दे पारा क्रिएट टेबल एमपी नंबर ऑटो नंबर एमपी नेम एम्प्लॉय नेम जॉब या पोस्ट ऑल्सो सैलरी सैलरी बस के वाखलू नंबर के वालो सिंपल राजम दा टेबल सेफ कोम पसनु बांधे मसलन एमपी नु मेवला वर्क सनु मेवला वर्क एमपी अदेना पसिसो कमा ओके सिंपल राजू यो वेम टेबल जोड़ोम हाई सैलरी मतलब दे सर हाई सैलरी दाई मतलब दे हाँ हाई सैलरी ऑल्सो लो सैलरी अदर मिसूरी को ग्रेड हाँ सिंपल दाम क्लोज कम देना पास यस जो तुम चिसो सेल ग्रेड न मिलो और देना पास नो जमा मकसद दाने चीज़ कचेरी राशमा ज एम्प्लॉय टेबल की एंट्री कोमा मसलन योकास्ते दागा अलीनुम दे आगा डॉक्टर दे दागा सैलरी मसलन सदा सलोर जरदा योबल कास्ते चे दागा नुम दे उमर आगा इंजीनियर दे दागा सैलरी 3000 रुपए दा योबल कसराले जमाल नुमी दे आगा क्लार्क दे दागा सैलरी सलोर 1000 रुपए दे दागा शान योबल कसराले इमरान नुमी दे इंजीनियरम दे आगम इंजीनियर दे खुदा आगा सैलरी ची कम दा आगा सदा इंजीनियर दा सिलिकशी दागा सैलरी ज्यादा दा जमा मकसद दा दे कचरी राशुदल ता सेल ग्रेड ता और जो देम के दचा सैलरी दल्ला सुजरो या मसलन शल जरा वाला वर्कलो क हाई सैलरी शल जरावी और कम से कम सैलरी विसो मतलब पिंजल जरा नो आगा दे मुसर पकम ग्रेड की राशि मुसर दे ग्रेड ए की राशि कचरी योकसवी जे दागा सैलरी वी 14900 या 999 दासे बराजी काना से दागे ने यो नंबर रखा तशी पुशी एम कद चा सैलरी ज्यादा से ज्यादा सैलरी वी सो मतलब जमुन पैदारा के दशलो जरा ज्यादा सैलरी नष्टा बस मंग दासी वायो सही ना आओ कम से कम सैलरी वी 2000 जरा नो आगा दे मुसर पर ग्रेड राशि से बी 11999 जम कचेरी दचा सैलरी ज्यादा हुई दुमरा और कम से कम सैलरी भी लस जरा नो आगा दे मुसर पर ग्रेड से की राशि सी की दे राशि ये पारमंग इसको नॉन इको जॉइन क्यूरी और मतलब 10 टेबल न डेटा उचित उचित आगे फील्ड न सेम नवी लका फील्ड नूने सेम नवी सही ना 9999 और जो तेम चे 10 5000 बराबरी नो ग्रेड डी ब्या राजी का ना also 1000 बस ग्रेड ई जरा तुम सिंपल दा सेव कमा का उस राजू क्रिएट था उस जरा जम होते वरा देखिए हम शेयर उस ददी मालूमात को चाया दा अली डॉक्टर दा पकम ग्रेड के राजी ग्रेड ए के राजी ग्रेड बी के राजी ग्रेड सी के राजी नो दा उस दा को बेल टेबल ले दा बेल टेबल ले तो उसमें पता नहीं लगी जेम ची पयो टेबल के पयो क्यूरी के माता सो कदा द द्वालो टेबल न रिकॉर्ड हो चत को क्रिएट था ग्यूरी डिजाइन था आ द्वालो टेबल बसू को 8 को और देना पास क्लोज के बस को जरा तुम उसो दा जमुंगा एम्प्लॉय नेम एम्प्लॉय सिंपल राजू देवानी क्लिक एम्प्लॉय नेम लगा मतलब एम्प्लॉय नंबर एम्प्लॉय नेम जॉब सकार कई सही ना सुमर दा हाग सैलरी दा पुश कना आओ कम ग्रेड के राजी हाई सैलरी और लो सैलरी दाम पके दा समझन कम ग्रेड के राजी दा ग्रेड हम के एंटर कमा उस कचेरी दामुंगा रन को नो दा दा जमुंगा रिकॉर्ड बार बार रिपीट की गई देता सवेरेशी उसमें रहते हुए ले कार्टेशियन प्रोडक्ट होते हैं सो तो ऐसी कार्टेशियन प्रोडक्ट चे रिकॉर्ड बार बार रिपीट की दाओ बार बार रिकॉर्ड रिपीट की गई जो तुम चे ना मुंग तसो का ददीना का स्पेसिफिक रिकॉर्ड रोचत का जरा जमा दा सेव कई यस एम्प्लॉय ग्रेड क्यूरी इन पसो के हाँ दाव जमुंग सेल ग्रेड है राजू सब को सिंपल बराशु डबल क्लिक उस दास मुंगा मल्टी रिकॉर्ड रोचते
زرازما ډیزاین ته او دلته براشو اوس که بدی کې موږ سره امپلای نمبر وې پدې کې امپلای نمبر وې نو ما په ګوره پدې کې او پدې کې تاسو سره داسې فیلډ نیم ښکاري چې هغه یو شانتي نه لکه نور کله خو موږ رالو امپلای نمبر مو راواخیستو امپلای نمبر سره همدا کو نو سبا جوړ شو یو ریلیشن به جوړ شو سبا جوړ شو یو ریلیشن نو هغې نه پس په بیا نه کېده اوس راځو زه ته یم چې لاړ به شو چېرته سیلري ته موږ خبره کوو د سیلري سیلري کې ته یم چې between space سبو ته وایو زه ته یم چې سیل ګریډ ډاټ کچری وي مو سره هائی سیلری اینڈ سیل ګریډ څه ته وایي ټیبل نوم دی ښه ډاټ لو سیلری انټر کړه اوس راشي اوس چیک کړئ رن دا وګوره زموږ سره چې امپلای نمبر امپلای نیم جاب سیلری او هر یو کس خپل خپل سره راغلی وي ګریډ به راغلی وي ښکاري که نه تاسو سره ګوره هلته پهله موږ سره که موږ دا نه ورکوو نو زموږ ریکارډ زه دا انچیک کړم زه دا څه ګورئ ها سوري ګوره زه دا نه ورکوم نو زموږ ریکارډ څه کېږي دا د ډبل کلیک هم دی کې دا وګوره کنټرول ایکس کټ مې کړ تاسو رن کوئ او ریکرټیشن پروډکټ راځي نو ته چې نه څو کا کنټرول وی ولې دا مونږ له څور کا یو کنډیشن ولور دا کرایټیریا دي ته څه ویل شي کرایټیریا کار کنه کرایټیریا اوس تاسو رن کوي نو دا به تاسو هغه سپیسیفیک ریکارډ څه کوي روچته یس کما اوس یو کس رااله یو امپلای رااله یو امپلای نه رااله مثلا یا یو کس رااله چې دا غي نه لنوم دی او صدا ډرایور ده خدای سیلری چې کم ده صدا 0 روپۍ ده یو بل کس رااله داغه حارث نوم دی هغه ډاکټر دی سینیئر ډاکټر دی سدي سینیئر ډاکټر دی سیلری سوا سیلری ان کیس 16000 روپۍ ده موږ را 16000 انټر کما تاسو راشي دا کلوز کړئ او راشي امپلای ګریډ کیوري ته دا وګوره حارث شپږم نمبر ښکاري کنه او سو ګریډ ا راغلی دی کلیر انایلا چې کوم دی ګریډ څه کې راغلی دی ګریډ ای کې راغلی ځکه چې داغي سیلری سره د دې برابر ده پوه نه شو دی باندې اوس په یاد وی کنه صحیح شو سکی بالکل ورکولې شي صحیح ده بالکل ورکولې شي دا څه مشکل نه کوي ها بل تراشه ان کیس دا سیل ګریډ دی کنه دې په دې باندې بل څه ورکبل څه چې فرست سیکنډ ثرد یا مثلا چې سهولت تاسو ورکوي د دې مقصد دا دی چې دا به تاسو نه د دې نه ریکارډ وروځي چې بده کې څه پراتی اب تعالی روچتي صحیح ده خاطر پر کلیر ها اوس راځو وایو یو نیو ور ډیټابیس وارم ګروپینګ څه ته ویل شي لکه ګروپینګ څه ته وایي ګروپینګ دې ته ویل شي په ایکسس کې څه پوه نه شو وای خیر دی وای ګروپینګ مونږ د دې لپاره استفاده کوو کچری مونږ سره ان کیس یو کمپنی وي ګروپینګ مونږ د دې لپاره کوو چې کچری مونږ سره یو کمپنی وي هغه کمپنی کې مونږ سره ډاکټران هم دي انجینران دي لکه څنګه چې مونږ په ایکسل کې تاسو به کتلی په ایکسل کې اکثر تاسو لکه یو دغه جوړ کې یو ټیبل نو پاغه کې تاسو لري چې سیریل نمبر نیم پوسټ سیلری دا څه کو کنه کو نو پاغه نیم کې مختلف ټول نمونه لیکي بیا په پوسټ کې چې کوم دی ډاکټر انجینیر دا ټول ګډوډ مخکې انجینیر روستا اډمن بیا ټیچر ګډوډ راځي کنه راځي دا سره کنه دلته ګروپینګ موږ د سره لپاره استفاده کوو ته هم چې ما سره د ټیچر چې څومره سیلری کیږي هغه راته به لکه د اډمن چې کیږي به لکه د کلرک راته به لکه د هر یو امپلای برته هغه سیلری څه کی بیل کی جدا کوي بیا البته مکس راځي کنه دلته تاسو څه کی جدا کوي ها یو منټ دلته سبا کې ایکسل نه رزویا ایکسل یو سبستنن خاګور ته راځم دې لپاره یو ټیبل جوړوم امید کې چې سو امپلای نمبر امپلای نیم पोस्ट या जॉब एड्रेस
پوه نه شوم هغه لپاره موږ انپوټ ماسک یوز کوو کنه او دلته مې څه واغسته سیلري مې واغسته بس ریکارډونه پکې ډیر بچو ها سمپل دا سره کما خا ایډریس به دا خو صحیح دی نور پکې دا نشته دی پس دا سیف کما یس امپلای ریکارډ او دنه پس نو پرایمری کی راځم دې ټیبل کې ریکارډ اچوم علي ډاکټر کابل موبایل نمبر ته چې 0300 دا شراسي پہله 0 نه اخلي ولې نه علي نه کنه نمبر خو مونږه صرف او صرف د څه لپاره یوز کوو نمبر خو چې کله مونږ یو څه باندې فارموله لګو هغه لپاره مونږ نمبر یوز کوو یعنی اصل کې مونږ عام ټیکس یوز کوو ټیکس د پاره مونږه ټیکس د پاره مطلب موبایل د پاره مونږه دا ټیکس یوز کوو یا مثلا سیل دا نمبر مونږه په هغه وخت یوز کوو په کوم فیلډ باندې چې مونږه فارمولې اپلای کولو چانس دي اوس په موبایل خو څوک فارموله نه یوز کوي کنه دا څنګه مونږه په ټیکس کولو یا تدا سیواله ګوره دلته بل اسانه طریقې وخم دلته راشه چرته موبایل ته او دلته مو سره د انپوټ ماسک کاری پدې کې ته مثلا زوتم چې 0000 دا پاکستانی کوډ دی 0300 شو 0345 شو 0302 شو او دنه پس د موبایل نمبر پوره ولیکه مثلا موري کو چې مطلب وین سی کنه او دنه پس څو کا انټر کا بس لازم سیف وسوګر دلته اوس بنا دا د دینه کم اخلي مثلا ګوره کزه چې کله وعده ده چې مې ډایرکټ 300 انټر مطلب یو نمبر ورکړه شي بدا پورا اخلي نه به کم اخلي نه به زیات اخلي کلیر شو دا سیلری شو 2000 روپے یو بل کس رااله د هغه نوم دی کمال انجینیر دی د جلال آباد دی دا موبایل نمبر شو خو شوس دا شان به ته کولای شي د 1000 روپے سیلری ده اور نه کم غستېشن په کې بیا زیات غستېشن سوري एड्रेस کې بیا یو ځای ته لیکئ ها یو دوه ریکارډ پکې نور اچوم صحیح ده اوکے جی راځم سمپل دا سیف کوما کلوز میکا راځم کریټ تا اولاد بشوچا ته کیوري تا بدا ریکارډ پکې راچو دینه پسې اوکے کوم بس دلته تاسو ګوري لکه رالم فیلډ تا په فیلډ کې لکه کچري مونږ یو ریکارډ سرچ کوو دا هم سره ټول ریکارډ ګوري کنه یو منټ مونږ خدای دلان دی نه دی چوري کنه مونږ سره په ټیبل کې دا ټول مونږه کته شو کنه زور ته ما لکه دلته اوس مونږ سره ملټي ریکارډ راغلي دي زه ته چې ما سره سوکا د اسو ته ویل شي چې د لکه مثلا کومګ راشو او دا ټول فیلډونه ورواچو دلته کلیک کما بیا دام کلیک کما دام کلیک کم دو پیری میں کلیک کم ډیلیټ کم
सेलेक्ट के डिलीट के सही ना हाँ पोस्ट एड्रेस मोबाइल नंबर सैलरी शो करा उस मसलन कयो कस दा मसलन दा सैलरी खून सारा लड़ीदा करा कदा तासो दा सीधा सी जमा कول वाड़ी कदा सीधा सी जमा के खबर हाल जवाड़ मा लेकिन उस दाखो सर टोल रिकॉर्ड बे देखी शो कीगी देखो सो फायदा होना जोर देम छे ना माता सोका माता द दा सुमरा चे एम्प्लॉइज द हर यो कस पैसे रा से बेले बेले जमा का जबर आशमा 8 ओके कमा उस दोगर सबको लगस मुन कार दे द पोस्ट सरा राबशु पे पोस्ट पानी पर क्लिक को और दस सरम कार दे द सैलरी सरा बदा द्वा पदी के मुंग द दो फील्ड ने पकार दी चिदा पोस्ट है अदुमरा पैसे जुड़ीगी दा पोस्ट है अदुमरा पैसे जुड़ीगी क्लियर शकना उता सुधारन कई दाव गोरा द डॉक्टर इंजीनियर क्लर्क डॉक्टर नो दा होम सरोस अमा दा कराजी नो तेम चिदा सो का ग्रुप का राबशु दलता 60 था 60 पर 60 के बा लाउड स्पीकर था टोटल कारी का ना टोटल और दामे उता सो को ग्रुप में का नो दा नुमुना मुंग सर सुशु ग्रुप शु नुमुना सुशु ग्रुप शु तासे बेरन कई और मुंग सर अमा शांति शु की कना जो तेम चिना सो का राजू सिंपल जो तेम ची दी सैलरी ग्रुप के मा सरा एम्प्लॉय रिकॉर्ड के पोस्टू न मुंग सरा ग्रुप शु खुदल तमा सरा सो का सैलरी जमा का ग्रुप तबलार शु और बड़ी बटन मा क्लिक कई दद जो तेम चिदा सो का सैलरी मा सरा जमा कदा कम नुमुने जमा ग्रुप कड़ी दी पोस्ट अगमा और दा सैलरी सो का जमे का दिन पस्ता सुधारन कई दाव गरो द क्लर्क द ड्रेजर जुड़ीगी द डॉक्टरान दुमर जुड़ीगी इंजीनियरान दुमर जुड़ीगी और द टीचर दी दुमर जुड़ीगी पुयशवे कनोस आखो मुंगा बिया दगा की को कना दा दिलतम कौली शु सही दा दिलतम कौली शु हो बिया मुंगा चिकम दे बिया वरदी द पारा लगा दत बराजू माउतोरी को ची टोटल सही दा जाने में टोटल लिखो टोटल के तो एम ची सो का सैलरी रहता टोटल का सैलरी दलता बराशु सब तो वायु सम इंटर कमा दसरा शेरन के उस ओमा कराले हाँ बे फॉर्म के मंगा दा को दे पार बे फार्मूला यूज को का इज इक्वल टू दा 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 बे फॉर्म के मंगा दे पार दा को एंट्री को हाँ फॉर्म के मतलब या को हाँ नो दा गोरा जमुंगा आगा द क्लर्क वाले बेले जमा करा द डॉक्टरान बेले जमा करे द इंजीनियरान बोले जमा करे और द टीचर इत सो को बेल जमा करा याद बे कना दिस इज कॉल्ड ग्रुपिंग जोर देम ची जानला सैलरी दा कोई जमा का दलता राशु सैलरी रावाखले दलता पके बल कंडीशन यूज को जोर देम ची दी माता एवरेज वो खाया एवरेज या मैक्स या काउंट रासा ओश मारा काउंट तराशमा समय उतवरी कदल तक फील्ड नेम सैलरी देखना नदारा तसो का काउंट सिंपल राजमा रन के तासो दावगरा बतासो तसो की काउंट ऑफ सैलरी दावगरा तासते काउंट की दा योजल दे क्लर्क डॉक्टरान पिंजल दी दादमुरी दी तासरा शिदलता काउंट ऑफ सैलरी रागले दे काउंट ऑफ सैलरी दे कना दलतम काउंट ऑफ सैलरी दे जो तेम चिदाव तमंगा सु को चेंज को दाहो काउंट ऑफ सैलरी काउंट ऑफ पोस्ट न सबको पूरा इसकी विल तलाट से या उता अल्ट तासु चेंज कोले शे दलतो गोरे काउंट ऑफ सैलरी ग्रुप के फ्रॉम काउंट ऑफ सैलरी दाला निकारी कना दलते काउंट ऑफ पोस्ट दलतो तोरी के छे काउंट ऑफ इंटर दीता स्क्यूल वे स्टैंडर्ड क्यूरी लैंग्वेज नो मुंगा दागा सेफ न कना सिंपल क्लिक रालमा दीजिए में पोस्ट रावागस्तो अवदल तरालमा सो सैलरी में रोचा तकना बस राबो शुदा बसु को ग्रुप पे को टोटल तलाश है दाम ग्रुप के दल तराशम जो तेम चिदारा तसो का जमा का जरन कोमा दा जमा कई कना ब्याराशु जो तेम चिदल तेमा तसो का पोस्ट बदासी पोस्ट सेलेक्ट के पोस्ट दल दो तेम चिदासो का काउंट पे के कम दे काउंट सही छो ससुरन कई दे काउंट ऑफ पोस्ट कार यूज करना काउंट ऑफ पोस्ट या तासु दासिम कोली शई पूरा दा स्किल कारी करना स्किल व्यू दा पूरा पागी की 10 दी तरीके सरा दा के दा एंट्री के
نخکاری کچاله اسکیول ورزي نو تاسو که دلته انټری کوئ دی ډیزاین سره او که الته تیار ګره تاسو سره تیار درکړي چې سلیکټ امپی ریکارډ زموږ څه شی دی د ټیبل نوم دی کنه او سلیکټ پوسټ پہله پوسټ او بیا یې څوک هغه جمع کا سم بیا امپی ریکارډ راواله د هغې سیلري جمع کا سم از د سیلري بیا کاونټ کا د امپلای ریکارډ نه پوسټ راواخله او هغه څوک کاونټ کا صحیح هلته تاسو دا نوم ورته بیا بدلولی شئ د مینس کې ما سپیس ورکړی وختي سپیس په پکې نه ورکوئ ښه یو ځای به دا کوئ طریقې سره نو دا وګوره تا ته وایي چې دومره جوړېږي او دومره چې کوم دی دا یو ځل دی دا ډاکټران 15 ځل او دومره چې کوم دی دومره دا شان تاسو د دې بیا بل مثلا په کار دی دویم چېرې د دې زه څه معلوموم د دې سیلري زه ایوریج معلوموم دلته به راشو او فارموله ورته چینج کړئ میکسیمم مینیمم ایوریج پوهېږئ که نه سمپل راشو ما ایوریج نه پس تاسو دا رن کړئ دا وګوره اوس په تاسو دلته ایوریج وښئ ایوریج تاسو داسې هم استعمالولی شئ مثلا تاسو مختلف کسان واخلئ لکه یو میچ کې یو رنزونه وکړه بل میچ کې ډېر کم رنزونه وکړه یو کې زیات وکړه او تاسو د هغې ایوریج فارم کې راولئ دا ول ټوټل د هغه سکور جمع کوئ بیا د هغه ایوریج روباسئ یا داسې هم کولی شئ مثلا تاسو اوس په 3 کسه یو بزنس سټارټوئ او هلته چې کوم دی تاسو ته مثلا 10,000 روپۍ دغه وشي منافع وشي صحیح شو او تاسو وایئ چېرې د دې ما سره دا ټوټل منافع جمع کا نو هلته به منافع راشي د درې واړو سم صحیح شو بیا به تاسو وایئ چېرې دا وشماره چې څو ځل مونږ مطلب خرڅ کړي دي څیزونه مو خرڅ کړي دي هلته به تاسو دغه کوئ که نه نو دا مثلا 15 ځل تاسو اکاونټ او بیا تاسو وایئ چېرې د دې اوس مونږ ایوریج مطلب چې هر یو کس ته څومره پرافټ راځي تاسو به یې ایوریج کولی شئ انشاءالله کلیار دی یاد به دې پورې ښه دې ته ویلی شي څه ګروپینګ تاسو به دې نه ریکارډ ګروپ کوئ ښه دا یاد ساتئ انشاءالله کلیار به اوکے جی ہیو نائس ڈے بس دیکھا بس دیکھا نا